ایروز ایتأ مردأی ایتأ انگورٚ باغ چأکوده و اونَ چندتأ باغبانَ ایجاره بده و خودش بزین بوشو سفر. وختی انگورچینی زمان فأرسه، ایتأ غلامَ اوسه کوده باغبانٚ ورجه، تا کی اون بتأنه خو سهمَ فگیره. اوشأن او غلامَ بزه‌ییدی اونَ دس‌خالی اوسه کودید. دومی غلامَ اوسه کوده. اونٚ سرم هو بلایَ بأوردیدی و اونَ بی‌احترامی بوکودید، اونم دس‌خالی وأگردسته. خو غلامٚ بعدی‌یَ اوسه کوده. اونم بزه‌ییدی زخمی بوکودید و بیرون تأوده‌یید. صاحب باغ خو امرأ بوگفته: ده چی وا بوکونم؟ ای دفعه می جانٚ دیلٚ پسرَ اوسه کونم، بلکه اونَ حرمت بدأرید. وختی اونی پسرَ بیده‌ییدی، خوشأنٚ امرأ مشورت بوکودید: الأن ده امره بهترین فرصته، وارثَ کوشیم، باغَ صاحب بیم. امره ویشتر بوگو اوستاد. بزین اونَ باغٚ جا بیرون تأوده‌یید و بوکوشتید. هسه شیمی نظر چیسه؟ صاحب باغ اوشأنٚ امرأ چی وا بوکونه؟ اون ایه باغبانأنَ کوشه و انگور باغَ دیگرأنَ ایجاره دهه. خودا کلامٚ منظور چیسه کی گه سنگی کی معمارأن فیشأدیدی، بنا اصلی سنگ بوبوسته. هر کی او سنگٚ سر بکفه خورد به. اگه او سنگ اینفرٚ سر بکفه، او شخصَ له کونه.